السلام عليكم. انا غندير لكم اليوم حرشه باللغه الفرنسويه، لي تيرم الكلمات باللغه الفرنسويه. داكوغ، يلا. الله يعطيكم السر، بغيت نقول لكم شي حاجه. لايك ما ديروهاش اول ما تبداو لا فيديو، لايك كيدار في الوسط ديال لا فيديو، سينو راه ما كيتحسبش. شكرا لكم بزاف على هذا الشيء. السلام عليكم. سلام. جاني الجوع وغندير واحد الحرشه وغنعمر اتاي. صافي، انا ندير حريشه وغنعمر اتاي. الكاس باش غادي نعبر السميده هو هذا، شفتوه؟ انا نبعدو عليكم، شفتوه؟ هو هذا العنبه، بحال ديال العنبه. داكوغ، بغيتي غنهز التليفون شويه الفوق باش التسجيل يجي شويه مزيان. قلت لكم ما كنحملش داك المونتاج، كنكره داك المونتاج، كيدير مشاكل في المخ. داكوغ، دونك لا غادي ناخذ السميده، كلشي كيعرف ليها، داك المفاجاه غنخليها لكم باش تعرفوا واش غندير فيها. داكوغ، دونك كناخذ الكاس الاول، الكاس الاول ها هو، نغربلو، ناخذ الكاس الثاني ان شاء الله ونغربلو، والكاس الثالث، وعامرين حتى الفم كيف كنقولوا في اللغه ديالنا، في المعتاد ديالنا كنقولوا عامر حتى الفم. صافي، انا غربلته، صافي، ها هو غربلته. ها هو، كنتمنى بانكم كتشوفوه مزيان. هنا غندير معلقه صغيره ديال الملحه، معلقه صغيره، شفتوها؟ هاي ميم با، ما درتهاش كلها. داكوغ، دابا غندير خميره، الخميره ديال الخبز. انا هاد المعلقات هادو شفتوهم، غندير معلقه ديال الخبز في الحرشه. وعندي un sachet de Alza. Donc là, il y a un sachet de Alza. Je vais mettre une cuillerée. Vous voyez? Voilà. Donc 3 verres de semoule fine tamisée. نسيت كان عليا نهضر بالفرنسيه من الاول. المهم 3 verres de semoule fine tamisée. D'accord? Puis il y a une pincée de sel. Il y a une cuillerée de levure boulangère, une cuillerée de levure alsacienne. Et puis pour le lait, ديروا اللي بغيتو، انا غندير بالزايد le lait en poudre. Le lait en poudre، حليب الغبره. صافي، ها هو السكر، غادي نسمها بالسكر. ها هو لو sucre, ça c'est le sucre granulé. Une grande cuillère de sucre granulé. D'accord? Pour la graisse, dialha, je vais mettre une grande cuillère de beurre et d'huile mélangée. Première cuillère et deuxième cuillère. C'est des cuillères, c'est pas des cuillerées, c'est des cuillères. D'accord? Voilà, maintenant j'ai tout mis. Je vais mélanger. ولكن avant de mélanger, هذا عرفتوا شنو هذا؟ فليو. Je vais prendre un tout petit peu, شفتوا؟ un tout petit peu. Je vais l'écraser entre mes mains. Je vais l'écraser. غندير هذا من التحت. Je vais mettre ça en bas. Je vais l'écraser. هي غادي ندوزو في الغربال وغنطحنو بيديا. شفتوه؟ غادي نسمها وغادي يعطيها واحد اللذه
ايوا الفليو راه مزيان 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 للصحه، وكلهم العشب ديالنا مزيانين للصحه. داكوغ، انا ما نديرش بزاف على الناس اللي عندهم لا طونسيون، ما يديروش بزاف. دونك غربلتو هنايا، ها هو شفتوه فليو غربلتو باش العواد حيدتهم منه، وغنزيدو هنايا صافي. دابا هنا جو في ميلونجي. هي وقيله واقفه فليو، انا درتو شفتوه جي مي دو فليو. Je sais pas comment on appelle ça, je vais voir en français. Et maintenant, je vais bien mélanger et je reviens, d'accord? Je l'ai mis ici pour le travailler bien parce qu'on ne peut pas. Donc, j'ai mis là pour bien le travailler, pour bien incorporer tout le mélange. Voilà, pour bien mélanger, pour bien que le mélange soit très bien mélangé, le mélange homogène. Donc, elle dit حرشة عرفتو عطات الريحة فليو، ما نقولش ليكم فليو عطات الريحة ديالو. يسخنا شوية وعظيماتنا يسخنهم. يلا اتوتالور انا معكم ان شاء الله. Bon, maintenant j'ai remis le mélange quand il était là, je l'ai remis ici. D'accord? J'ai mis j'ai pris le moule, j'ai mis du beurre, j'ai beurré le moule, je l'ai saupoudré de la semoule fine. انتم درت فيه سميده دقيقه، شفتوا هاد شويه خليه هنايا. ودابا اش غندير الماء اللي هو الكاس الاول، الكاس الثاني والكاس الثالث غنعمرو ونخليه صافي. هانتوما شفتوا غندخل فيها 2 كيسان الماء، ولا زدت الماء غنقول لكم شحال. Donc j'ai mis deux verres d'eau. 2 verres d'eau. هانتوما كاع ما كندلكها بزاف، كندير لها غير هكا كندلكها. Je mélange avant de mettre de l'eau. Mais quand je mets de l'eau, ça, je fais rien que comme ça. Je travaille comme ça, petit à petit. Et maintenant, je vais mettre comme ça. Vous avez vu? Ça fait comme ça. D'accord? Voilà. Et maintenant, comme c'est moi qui attrape le téléphone, je vais la prendre, je vais la verser là et je vais vous montrer. Merci. Voilà, j'ai tout versé, j'ai fait un pain. Là, comme je trouve, il y a seulement 2 verres d'eau. D'accord? Et maintenant, on va prendre la cuillère, on va ramasser les bords. Avec le dos de la cuillère, on va ramasser les bords. باش نقولها لكم ما كنعلم حتى واحد يدير لا الحرشه لا والو. هذا سي ان فوكابولير دو كويزين. الحرشه راه موالياتها كيعرفوا ليها، وانا كنديرها حتى انا للدار، ولكن هنا انا كنخدم اللغه الفرنساويه. كنوريكم جو راماس لي بور. شفتوا جو راماس لي بور صافي. شفتوا هنا غتجيني شويه غليظه من هنا، ندير لها هكا. شفتوها؟ Donc qu'est-ce que j'ai fait? J'ai ramassé les bords. Ambulance عندنا اليوم راه ما وقفاتش، الله يحفظ، ما عرفناش اش كاين هنايا. C'est bon. Maintenant je vais mettre un peu de semoule ici et je vais la mettre dans le four. D'accord? Tellement le langage de cuisine, surtout les gens qui travaillent dans les restaurants et les hôtels. D'accord? Ça fait d'abord je vais mettre un peu de semoule fine. Ça fait et je vais la mettre dans le four. Merci. Vous avez vu, j'ai mis la semoule. شفتوها هي la semoule درتها عليها، وعرفتوا عاطيه واحد الريحه ديال فليو 5. يلا صافي غنشعل دابا الفران وندخلها ليه ونتلاقى معكم فاش تخرج. Je vais maintenant allumer le four, la mettre dans le four et je vais vous retrouver après ça. Merci. الحرشه اللي درنا الطيب فوالا. الحرشه c'est un gâteau
Voilà, le harcha, c'est un gâteau traditionnel si on veut dire. D'accord, donc on va le manger avec du fromage ou bien on va le manger avec de la confiture. D'accord, là ça c'est de la confiture bio. C'est la confiture bio. Vous avez vu? C'est une confiture de maison faite avec du citron. D'accord? Voilà, et du thé marocain et le thé et le fameux thé marocain. المهم سيادنا الحرشه ها هي طابت. بلاتي نقطع واحد المورصو لا تقولوا راه ما جاتنيش زوينه، كتجيني زوينه ولكن انا ما كنديرش الطياب. جو كوب دابا كنقطع فو دير جو كوب un morceau غنقطع un morceau donc je coupe un morceau de الحرشه. d'accord voilà vous l'avez vu ها هو مازال سخونه الدخان كيطلع شفتوه. فوالا وان شاء الله غتجي زوينه باسكو elle a été faite, elle a été bien faite. là elle est dorée. هذا اللون هذا كنقولوا ليه دوري. الحرشه elle est dorée. يلا بصحتنا بصحتكم. السلام عليكم. اي فيديو ديالي ولا ديال شي واحد شفتوها ما ديروش لايك ديك الساعه، ديروه في الوسط ديال لا فيديو. شكرا لكم بزاف.